كبرينا أملاخنا نجزيابير يخون بشم قويتانا محنا يسوس كريستوس نخلقاتكم سلام قبلكم فتو باسي يوناتان حروي كاب تورونتو كندا كاب كارن سيون بيت كريستيان أدراشنا 671 Shepherd Avenue East 671 Shepherd Avenue East أب تورونتو كتما مالتيو وترو سنبت كاب ساعات كل تنفرعان تقلوت نجمر ساعات سلسته أملخو مدب أملخو نجمرلو ساعاتيو مسانا مسيخم أملاخ كتملخوه بخبريك عدمكم فتو وترو سلوس دماغمو بأكل أب 671 Shepherd Avenue East ناي فوسن من نقافن مدب ألونا بزخون يكون مجدي أبيوتنا نحلفو زخون يكون عينت بدوتات يكون نالوات بخمو عينت كنتات زحلفو سبات فلتوم تليوم كتعدموهم حسكمهم كتمسو بحنساب كنصلي بخبريك عدمكم فتو بزح مسكرنتات رئينا سمعنا ألونا أبز جزيزي جزيابيري مسكن بزحات سبات كاب تفلالي عينت نسرجري قوس أرات تحيز لهم زنبرو سبات كفوسو حراخ وصو رئينا ألونا بزحات سبات كاب منفسا ومأسرتي أغانن تاخو كاب زخونا مأسرتات حراخ وصو رئينا ألونا جزيابير أملاخ شمون زل عالم يبارك لذي بخبري عدمكم مسيخم مسانات كافلو نعلم يا رأسنا كاب حمد ناب كبري زبل خونيو Hope in the Ashes of Ziklag من البات تناي إنجليزي ناي تجريان قرتي فلي زبلار استاتي مثل بزخونة جن تمساس على زخونة تحسطو زلوا حساب إنا بحنساب كن مهار زيابيري مسجن أم مسحف قدوس أب مبل ثلاثة معرف قدامي سامويل كم زبل قال ركب كاب فقدي حدا كساب فقدي شدوش تزلو بشم قويتا كم ببوي كم زيبل كنا دما داويتن صبون بسالسيت معلتي نابس إغلاق مسمسو أمالك أويان ندوبن نسإغلاقن حدقا ودي قموان نبرو نسإغلاق كا سعيرهم بحاويان دي دموان نبرو أنستن أبقى تسنحو كلهم كاب نعشتو كسا عبيتي ماري خموام نبرو جناخا ماري خم دقا مقدوم كدومبر حادة سبقوا أي قتلون داويتن صبون نابتا ختما مسمسو دما إنه بحاوين دي دا أنستو من أوالدومن أوداتو من أوالدومن كا تماريخهم نبرو شعو داويتن اتمسؤو زنبر هزبن مبكاي حيلي كسع زسئنو عاو إلهم بخيو كلتين أنست داويت أحينو عم بعالتي إزرائيلن أبيغايل سبيتي نابال بعال كارميلوسن كا تماريخن نبرا نفس وكف كله تهزبي نفس وكف بزعبا أوداتون أوالدون سلات تمرره نداويت بداربا أمنك قتلو ويبلو نبرو مو أزيو أنقو داويت جنا بجزيابير أملاخو أنا آمين بروخ أبو بشم يسوس كريستوس بقال كات الزاربنا بشم يسوس اللي الله كبروخ لنا خايخون بيسوس آمين زيابيري مسكن زي تاريخ زي هي أوزخون التاريخ إيو زيابيري مسكن ناي داويت تاريخيو ناي داويت ناي سبون ناي تمسؤوز نبر السراويت تاريخيو داويت كم تقول لنا نفلت أبزوان زي زخونتات زي كجات أمكلو أمد بدا إسرائيل كرتت زبللو زنبرلو وواناتي نيرو زوان زي نداويت كبير جزء نيرو يكون دا أمبر كاب حيلي ناب حيلي نإسرائيل أما أكل إسرائيلي مالالس كم زنبرة نرئي جابيري مسجن أبيت منجستي أبزوان زي اتقابل نجوس داويت نيرو جن أبيت منجستي جناي نبرة من البات أبيوتنا جابير زمد دبون زحسبون فلي زخونات قبل التاك أبعات أبيوتنا نكلو أبتيك جابير زمدو وبوتا جنا أيترخبنا نكون غليو جن حدا نقدر نفلت جابير نزخوني يكون كنتات أبزخوني يكون كنتات أحلفو أبتنسو زمدو نسو زرعيل كان مبصحكا جن أيترفني جابير يمسجن بزح جزية تسفاز قرص كنتات أبيوتنا خجلت كمسون خليهم أمد بدا كرتت زبل زمسل كنتات أبيوتنا كون خليو أبتناتنا تخكلنيا position كالي كنتات كالي نجر كالي سب كوينو وكون غليو إذا كنا حواتي جزياوين بري إجزيابير نعخي زمدوا فلي زخونة نايت قبلتا ناي برخة جزيا قالو إجزيابيري مسكن داويت أبزي جزيزي أمد بداي مالا سابز نبرلو جزي كلمنا بيت من قسم مصحو كابتي مقبون كابتي زيتي أب رأسو فسيسو داويت ساموئيل نداويت كابزق أب جزي جميرو ناب نقسنة وكأني أب كيبرون حزب إسرائيل مسيوم كسع زنقسو وزلو بزح عمتاتيو لعلى 10 عمتات أحلفوا له داويت لعلى 10 عمت داويت أمد بدا أحلفوا له
እዚ ግዜ እዚ ግን ንዳዊት ናይ ምድላው ግዜ ነይሩ ንእግዚአብሔር ብዛዕመቀ ደረጃ ናይ ምፍላጥ ግዜ ነይሩ እግዚአብሔር ይመስገን ንዳዊት ብዛዕመቀ ደረጃ ንኽፈልጥ እግዚአብሔር ንዳዊት ቀቢእዎ ዝነበረሉ ግዜ ነይሩ በቲ ኩሉ ነገር ክሓልፍ ከሎ ድማ እግዚአብሔር ኩሉ እዋን ምስኡ ነይሩ እግዚአብሔር ይመስገን አማሌቃውያን ንጽግላግ ሓደጋ ወዲቆማ አንዲዶማ ናብ ሓሞኽሽቲ ቀይሮማ ኣብቲ ሓሞኽሽቲ ዝነበረሉ ኩነታት ኣብቲ ሓውነ ይዳብ ዝነበረትሉ እዋን ግና እግዚአብሔር ንዳዊትን ንሰቡን ናይ ሳልሳይ መዓልቲ ቆፀራ ነይርዎ እዩ ኣብዚ ክንርኢ ከለና ብሳልሰይቲ መዓልቲ ናብ ጽግላግ ምስ መጹ ይብል እግዚአብሔር ይመስገን ብሳልሰይቲ መዓልቲ ድማ ናብ ጽግላግ ምስ መጹ ይብል እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሰለስተ መዓልቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ናቱ ዝኾነ ትርጉም ኣለዎ እዩ ተቀዳማይ ትርጉሙ ትንሳኤ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ናይ ህይወት ምልክት እዩ እግዚአብሔር ይመስገን ከምቲ ኣብ ሉቃስ 24 ካብ 1 ጀሚሩ ክሳብ 8 ክንርኢ ከለና እተን በዓል ማርያም ከይደን ሽቱ ሒዘን ኣካል ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክለኽያ ምኸዳ ከለዋ ፈሪሄን ገጸና ምድሪ ምሰደና ከዓ ንሳቶም ቶም ክልተ መላእኽቲ ማለት ዘንጻባርቕ ክዳን ተኸዲኖ ደው ኢሎም ዝነበሩ ንምንታይ ነቲ ህያው ኣብ ማእከል ሙታት ትደልዩ ኣለኽን ንሱስ ተንስኡ ኣብዚ የሎን ነቲ ኣብ ገሊላ ከሎ ወዲ ሰብ ኣብ ኢድ ሓጣን ክወሃብን ክስቀልን ብሳልሰይቲ መዓልቲ ክትንስእን ብግዲ እዩ ኢሉ ዝነገረክን ዘክርኦ በልወን ይብል ቃል አምላኽ እግዚአብሔር ይመስገን ነቲ ዘረበው ከዓ ዘከርኦ ይብል እግዚአብሔር ሎሚ ኣነ ናይ ሎሚ መልእኽቲ ኣሕዋተይ ነቲ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ዘዳለዎ ቆፀራ ሳልሳይ መዓልቲ ቆፀራ ከዘክረኩም ኢሎም ይዝቃል ዘዘካፍለኩም ዘለኹም ኣብ ህይወትኩም ዘይገድስ ብየማነ ጸጋም ዝጸፍዓኩም ኩነታት ማዕበላት ዋላ እንተሎ እግዚአብሔር ግን ሳልሳይ መዓልቲ ናይ ህይወት ቆፀራ ኣብ ህይወትኩም ቆፂሩሎ እግዚአብሔር ይመስገን it's not over ኣይተወደአን እቲ ኣብ ህይወትካ እግዚአብሔር ክገብሮ ዝደለዮን ዝሓሰቦን ነገር ኣይተወደአን ገና ኣሎ እዩ ገና ህይወት ኣሎ እዩ ገና ተስፋ ኣሎ እዩ እግዚአብሔር ሽሙ ይባረኽ እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን እግዚአብሔር ኣይኮነን ነቲ ብህይወት ከለኻ ተሓልፎ ዘለኻ ኩነታት ንሙታት ካብ ዝወደቕዎን ካብ መቃብር ከተንስእ ዝኽእል አምላኽ ይዘለና ኣሕዋተይ እግዚአብሔር ህያው ዝኾነ አምላኽ እግዚአብሔር ሽሙ ንዘለዓለም ይባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ዘጸአት 5 ከነንብብ ከልና እንታይ ይብል እግዚአብሔር እንታይ ኢሉ ንሙሴ እንታይ ኢልዎ ናብ ፈርዖን ኬድካ ንፈርዖን ንእግዚአብሔር አምላኽና ክንስውእ መገዲ 3 መዓልቲ ናብ በረኻ ንክንከይድ ኢልካ ንገሮ ኢልዎ 3 መዓልቲ ካብቲ ዘለዎ ኩነታት ናይ ጸልማት ናይ ባርነት ኩነታት ወጽዮም ናይ 3 መዓልቲ ህይወት ዘለዎ ሃይማኖታዊ ዝኾነ ስርዓታዊ ዝኾነ ነገር ኣይኮነን ሪቹዋሊስቲክ ዝኾነ ነገር ኣይኮነን ግና ካብቲ ዘለዎ ናይ ባርነት ህይወት ወጽዮም ህይወት ኣብ ዘለዎ ቦታ ኸይዶም መስዋዕቲ ክስውኡ እግዚአብሔር ይመስገን ሎሚ እግዚአብሔር ካብ ዘለኻዮ ኩነታት ኣውጽኡ ንእግዚአብሔር ህይወት ዘለዎ ኣምልኾ ከተምልኽ እግዚአብሔር ይጽዋዓካ ኣሎ እግዚአብሔር ይመስገን ኣብቲ ሕጅስ ተስፋ የለን ምንም ነገር የለን ጸልማት እዩ ማዕበል በዚሕኒ ኣብ ዝበልካዮ ግዜ እግዚአብሔር ናይ ሳልሳይ መዓልቲ ቆፀራ ንዓኻ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ናይ ክብሪ መደብ ኣብ ህይወትካ ኣለዎ እግዚአብሔር አምላኽ ሽሙ ይባረኽ ስለዚ በዚ ከዘኻኽረኩም እፈቱ ብሩኻት ኣሕዋተይ ኣሓተይ እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይኹን ሓቢና ቅድሚ ምጽላይና ብዛዕባ ዝኾነ ይኹን ዓይነታዊ ኣብ ህይወትና ዘሎ ሕንቅል ይተወይ ኣብ ቤተ ክርስቲያንና ክትመፁ ሓቢና ምሳና ብሓንሳብ ክንጽሊ ከዕድመኩም ፈቱ ናይ ቤተ ክርስቲያንና ኣድራሻ ኣቀዲመ ኣብዚ መደብ ክጅምር ከለኹ ተዛሪበ ኣለኹ ናብኡ ኸይድኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ብሳቦይ ንምምጻእ ብጣዕሚ ኣዝዩ ቀረባ እዩ ኣብ ቢሳሪዮን ሳቦይ ስቴሽን ናይ 5 ደቂቃ ናይ እግሪ መገዲ እዩ ብማኪና እንድሕር ትመፁ ኮይንኩም ድማ እኹል ዝኾነ ፓርኪንግ ዘለዎ ቦታ ኣሎ ወትሩ ሰሉስ ካብ ሰዓት 7 ዝጅምር ናይ ፈውስን ናይ ምንጋፍን መደብ ኣሎ እግዚአብሔር ይመስገን ሓቢና ክንጽሊና ዘለዓለማውን ጻድቕን ዝኾንካ ኣምላኽና እግዚአብሔር ክብርን ምስጋናን ዕቤትን ንዓኻ ነቢይንኻ ይኹን ብሽም ወድኻ ኢየሱስ ክርስቶስ እጽልይ ኣለኹ እግዚአብሔር ጎይታ ንነፍስ ወከፍ ሰማዕቲ ተዓዘብቲ ኣብ ዘለዎ ቦታ እግዚአብሔር ጎይታ ብኢየሱስ ክርስቶስ እጽልይ ኣለኹ ንስኻ ክትበጽሖም እግዚአብሔር ተስፋ ክትቦም እግዚአብሔር ካብ ዘለዎ ኩነታት ጸብለል ከተብሎም ብሽም ኢየሱስ እጽልይ ኣለኹ ሓይሞም ተልዮም እግዚአብሔር ፈውሲ ኣብ ህይወቶም ክግለጽ እጽልይ ኣለኹ እግዚአብሔር ጎይታ ዘጨንቕ ኩነታት እንተ ኣብ ዘጨንቕ ኩነታት ተልዮም እግዚአብሔር ንስኻ ትበጽሓሎም እግዚአብሔር አምላኽ ብሽም ኢየሱስ እጽልይ ኣለኹ ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ይባርኽካን ይሓልኻን እግዚአብሔር ገጹ የብርሃልካ ጸጉኡ ከዓ ይሃብካ እግዚአብሔር ገጹ ይምለሰልካ ሰላሙ ድማ ይሃብካ ብሽም ኢየሱስ ክርስቶስ
አሜን።